بسم الله الرحمٰن الرحيم جيمو هن جهان جا سانگا سٽيائون، قاتل نفس قريب کي هڻي ڪاتي ڪٺائون، ان الذين آمنوا اها آيت ڏٺائون، مقصد سڀ مٽيائون سهڻا چيزل وڃي هاديء سان حور سيا. واه. السلام عليڪم ورحمة الله وعليڪم السلام وبرڪاته ورحمة الله وبرڪاته. پروگرام جي حوالي سان شعر عرضا نصيحت اسان جي سگهڙائپ جي فن ۾ نصيحت جي حساب سان ته نصيحت ڇا ٿيندي آهي عرض ٿيو ته خاڪ مٽيء جا پتلا ڇڏ آڪڙ اجائي، سيٽ ڪري ٿو سيٽيو هلين، ڪري ايڏي وڏائي، مٽي آهين مٽي ٿيندين، اٿي جاء اها جائي، ڪونه کڻندين پاڻ سان جيڪا ٿي هي ملڪيت ميڙائي، جنهن روئي زمين جي راڄ تي ڪئي رهي رهنمائي، سو به سکڻي هٿي ويو سڪندر جنهن نه پئسو کنيو هو پائي، جيڪا ساڻ کڻندين سفر ۾ سا ڪري وٺ ڪمائي، روزو، نماز، بندگي جي نه ڇڏي وساريو تون ڪا وائي، پياس رکي پنتن جي ڪڍ دل مان دغائي، جو ٿي آخرت اها ئي املاڪ ادا ارزائي چوي. واھ اي ارشاد انسان! ارزائي واھ. تون اچي شيء آهين اشرف المخلوقات، شرف تنهنجو شاهي، زبري تنهنجي ذات، ڏڪي وڃن ٿا ڏيل تنهنجي کان، جانور پکي جنات، پر اونئين هل عوام ۾ جو ڪري سڄڻ دشمن صفات. ڇڏ هوڏ وڏائي حسد کي، رک فيصلي واري فڪرات، ان الله مع الصابرين، ڪجانء چپ چپات، واقيموا الصلوة وآتوا الزڪوة وارڪعوا مع الراڪعين به سڄڻ ڏيندي سوغات، ذڪر ذاتي ذوق جو هجي ورد وظيفو وات، نهوڙي پنهنجي نفس کي تون ماري ڪجانء مات، صلوات پڙھ سڄڻ تي تون ڏينهان توڙي رات، پوء محبن سان ملاقات ڪندين اهڙيء ريت ارزائي.